السلام علیکم منی بلوچ راج۔ اچھا، من یک پیغامے دئیگ لوٹاں وتی بلوچ راج ءَ را۔ من چہ پسنی ءَ مات نسیمہ شمارا پیغامے دیاں کہ پیغام اش انت کہ یک دو روچ عید ءَ را پشکپتہ، عید ءَ را یک دو روچ لوٹی۔ ما لہذا بلوچ قوم، بلوچ راج، بلوچ رعیت عید مکنیں، چیا کہ ما بچاریں یک نظرے شانک بدیانے، ما بچاریں کہ مئے ماتانی لختے جگر، گوارانی تنزوگیں برات برتگاں، گوار و بیگواہ کتگاں۔ منی گوشگ ءِ مول و مراد اش انت کہ ما آیانی بازیاپی ءِ واسطہ عید ءِ بیگہ ءَ 4 بجہ ءِ ٹیما پریس کلب ءِ دیما چہ پسنی ءَ یک ریلی ءِ روانکے کشیں، وتی بلوچیں براسانی واسطہ، گوار و بیگواہیانی۔ انشاءاللہ منی تمام بلوچ، کل بلوچ راج و رعیت آئی ءَ چہ شرکت بکاں و بیت پریس کلب ءِ دیما جنین، مردین، چوک سجہیں روانکا شریدار بباں۔ سلامت۔